دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ تران کنیں، بلے مرچی گوں ما یک انچیں واجہے ہم نیاد و ہم مجلسیں۔ شما دیستگ ات کہ لہتے ماہ پیسر ما گوں اے واجہ ءَ ہم نیاد بوتگ اتیں، یک نیادے کتگ ات، آئی ءِ ساز گوش داشتگ اتاں۔ بلے پدا لہتے ماہ پد اے واجہ ایوکا بلوچستان ءِ ازمکار یا فنکار نہ بوت، بلکیں جہانی یک ازمکارے جوڑ بوت، بلکہ یہ دنیا ءِ 10، 12 ملک گول اتنت و بلوچی ساز و زیمر ءِ و بلوچانی نمائندگی کت۔ مرچی گوں ما ہم دیوان و ہم مجلس انت استاد نور بخش۔ استاد، ما ترا وش اتک گوشیں و تئی منتوار ایں کہ تو یک رندے پدا مارا وقت دات۔ تو استاد وتی حالاں بدے، تو مزنیں سفرے ءَ چہ پیداک ئے، تو دنیا گولتگ پیداک ئے، تئی سفر چون بوتگ؟ منی سفر وش بوتگ۔ من یورپ ءَ، برطانیہ، جرمنی، سمجھے 12 ملک ءَ ما شتوں، 10۔ 12، 12 ملک۔ 12، 10، 12 ملک ءَ ما شتوں۔ منی ماہے 15 روچ ءَ ما ہمودا بوتوں۔ تو ہمے قصہ ءِ جندا بکن کہ مطلب تئی روگ چون بوت، ترا ہمے مردکارا چون درگیت، چون تو اے ہچبر واب دیستگ کہ ما ڈنی ملک ءَ انچو ملک ءَ گولاں، تو اے حیال ءَ بوتگ؟ ہاں۔ اے خیال من نہ بوتگ کہ منی دل نہ بوتگ کہ من چشیں ملک ءَ، چشیں وطن ءَ من رواں۔ بلے قدرت اللہ کہ اے مردکا کہ اتکا بوتگ، اودم رندا منی دیم ءَ مننجر، ایشی نام دانیال۔ دانیال۔ دانیال ایشی نام تے، اے اتکا شنکر، اے منی پیار بوتا، ہما یک ویڈیو منی ایشی دیستہ بوتا۔ اے کجام ویڈیو؟ ہما ویڈیو ترا یاد ہے کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی واجہ گلزار گچکی ءَ ریکارڈ کتگ تربتا؟ جی ہاں، ہمیں ویڈیو؟ گمشاد ہوٹل۔ ہاں، گمشاد ہوٹل۔ چمے چی، ایشی دیستہ منی ہما ویڈیو۔ ایشی سجیں ملک جست کنان، پرس کنان، بجست کنان، جست کنان، جست کنان، تاں پسنی اتک۔ نی بچار کہ منی ایشی ملگ سلام دعائی چون بی۔ من حدیث نی بزن، دلیکین بو۔ نی ایشی گوشت ما استاد نور بخشا پٹاں لوٹاں، پٹاں، ہر کا نام آئی، دان، دان، ہر کا گوشی ما زانانی۔ تک جنگلے توکا کوئی اتار کشی ما استاد نور بخشا زانن۔ بلے بچو نہ تو لوگی کجا۔ ایشی گوشت برحال ما گوشی ما ہاں چیش کتا کہ نور بخشی لوگ پسنی شادی کورے۔ ہاں۔ اتکا منی لوگ کرا گوستا۔ شتا شہر ءَ، ناں چکر مکری بازار توکا جتا، جستی کتا، کسا بات، زیادہ جست چشی نہ کتا۔ پدا ات۔ قدرت ءَ ما بوت کتا کلمت ءَ پروگرام یا۔ جی ہو۔ ما چودا اتکن بچار زانا رب پاک زانا منا اے یورپ ءَ ڈنی ملکانی زانا دیدار منا نصیب ہے۔ یا ہمیں وجناوی منا اللہ نصیب کتا، یا منا ہمیں مردم دیدار نصیب ہے۔ جاگے گوشاں رمبڑی ہوٹل، ما رمبڑی ہوٹل ءِ کرا کہ ما کہ اتکے مئے سائیکل ءِ چین بی ہمے چی سیست۔ سیست۔ چین سیست، من بچک تی گونا گو جاوید نامے نے۔ جی۔ جاوید من شک نہ خود سائیکل ءِ چین سیست، من گو بپری گبرا پریشان مبو۔ او سائیکل منا رسی۔ پدا من تو شہر ورا سائیکل اتنے ایشی سوچ ہم دا دوری دے پدا گاڑی گونا۔ مبدن ہمیں سوڑگا کنگا روڈ ءِ سرا۔ من گندی کار گاڑی ءِ ٹوری ءَ یاد کن، ہوٹل ءِ دیم ءَ اوشتات ناسین ٹوری۔ صحیح۔ ایشی پدا جست کو ہمیں ہوٹل والا را کہ اے ما شتگیں ادا استاد نور بخش کر، تو یعنی مارا سوجی سرا دے کہ ما شتیں پسنی نیست۔ گڑا ہمیں ہوٹل والا چی گو تو استاد نور بخش گرنجی والا گوشے نا، گڑا استاد نور بخش کانے روڈ ءِ سرا اوشتاتا۔ سائیکل ءِ چین سستا تے۔ ایشی دیدار من نصیب ہے۔ ہاں۔ نہ، ما گندہ دو مردم پیدا۔ او، دست برد تو بیا استاد، ما چکا ملکا چکر جنیں، چکا وطن ما چکر جنیں، آجی جست کنان، پرس کنان، تو مارا گپانا کپتے۔ ادا چونی مارا نصیب ہو تو یا جب ہمیں من ہوٹل والا من اگر ہوٹل والی مخشک نور بخش کشے، آو نہ آو گوزی اینگو کے۔ ہاں۔ میرے نصیب نہیں لی نا۔ صحیح۔ یاد تو من وش درا جوڑ تو پدا موشن شتے من چا مائے وار۔ گوشی تو یک کن گوں بچکا گوں سوار بو گاڑی ءَ۔ صحیح۔ ما شما رونا پر تئی جاگہ۔ ما راستی ویڈیو کنا۔ چار شپا اتکا ہمودا منی کرا۔ چار شپا ہمودا۔ ہاں جی، چار شپا ہمودا منی کرا تو ما شنی ویڈیو کو۔ ہمیں بلوچی ساز و زیمر من جتا۔ نو اے بس کرا۔ پدا ہمیں ریکارڈ استیں ویڈیو کتا، اینگور آنگور شایا کتا۔ صحیح۔ اے بس کرا پدا ہمیں نام لکھتا و داتا، استاد نور بخش بنجو والا بلوچستان یک سازگریں مردمے دیگوں کو مولو تو کو۔ بلوچی چیز بیان کہ سازانی توکا ہا۔ ہاں۔ اور پدا یک چکریں اتک استاد ڈنی ملکا من ترا براں۔ آ وتی باز لوٹوکاں، باز تو آ ملک توکا یک ندارہ پیدا۔ آ ملک منگو جان، یورپ و فلانی، برطانیہ، جرمنی، یہ مگو نہیں سکا، میں حدی گپے نہ زیادہ، صحیح۔ دبئی نہیں، ابو دبئی نہیں۔ جی ہاں۔ آ کو دوی ملکاں تو شہر ہیں، ہیں، ملکاں۔ گڑا غریبا شاباش با، گڑا شما پاسپورٹ ماسپورٹ گوادر چی بناتا، شما گونا دوست سنگت۔ چنچو ماہ چی پد؟ چارمی ماہ چی پد۔ چارمی ماہ چکا۔ ماہ چکا۔ تو پاسپورٹ گوادر ءَ بنائیں، کیا تئی پاسپورٹ کیا بنائیں، کیا اودا ما شتیں، پدا دوشنبے ءَ لہتیں مردم ہستا، ہما مردمانی کرا ما شتاں، آ مردم پدا منی دوستیگیں مردم ہمدا جو پاسپورٹ بنائینا گوادر ءَ۔ زر ہما داتا؟ نہ، نہ، زر ایشی دیم داتا۔ ایشی داتا۔ ایشی داتا۔ آیا پدا منا زر نگے، منی بلوچاں منا زر نگے۔ زر، شاباش۔ بلوچاں پدا منا زر نگے، استاد نون بشکی پاسپورٹ ءِ سرا زر مزور تا۔ من گو، نہ، نہ، مجھے من چش نہ کناں، بوت چون بعد گراں۔ من گو، ایشاں چہ منی دل خوشی چہ بوت، شما مزور منا پدا چون بعد منی دل سرا اے دی۔ صحیح۔ شو استاد مانگا تی دعوتا کنے، تو یک سبر گئے گو منی کرا با، ایشا گو شاما منی کرا دا۔ من گفتم، من اتک نہ کناں کہ من پدا اشتا کناں، منی پاسپورٹ بزاں تیار بی۔ گوشی، سیمی روچ تی پاسپورٹ تیار۔ سیمی روچ۔ تئی پاسپورٹ سیمی روچ، دگہ جگہ بلکہ 6 ماہ لگی، تئی گما سیمی روچ بلوچاں گوشی۔ صحیح۔ مثلاً جوان تاں، تعلیم دار مردم تاں۔ جی، جی۔ پہ لحاظ بلوچی، پہ لحاظ پجا آورتانی نام کے کہتا؟ کے کہتا؟ نام من دل نہ۔ نام اش کہ دوشنبے زانت۔ اچھا، بلے، ما بلے۔ پدا شتا ہوشاں۔ گڑا پدا تو کہ تئی پاسپورٹ تیار بوت تو جی۔ 4 ماہ پد، جی۔ اے تئی اولی سفر ہیں کہ تو ڈنی ملک روگ ئے، پیسرا شتے؟ اولی، اولی، اولی۔ دنیا ءِ اولی سفر ہیں تو جہاز اولی رند سوار بوتے؟ اولی رند ما سوار بوتے۔ چون ما جہاز باز سوار تو بلے وتی ملک نا، بلے ڈنی ملک نے بعد میں اولی چکر ہمیں بوتا جہاز سواری۔ چونی تو ادا اتکے کراچی ءَ کجا داشت، چونی ءَ ترا پدا اشانا جی، بلے۔ پدا اے پورے قصہ ہا بکن تاکہ میں چاروں گوشدار جی، میں ادا شاں کی پاسپورٹ بناتا، پاسپورٹ نمبر پدا دانیان یاد کامے دا، پدا پسنی یاد۔ او، پدا پسنی یاد، ایشان پر کنان تا، پھرے میرے پر کنان تا، انگو آور کنان تا، نو شدم شن ویزا والے واسطہ دیمی داتا۔ آیا گوشتا کہ من ویزا پدا جلدی داتا، ہاں، انگریز ملک مردم گوشتا۔ بلے۔ استاد ویزا را۔ گڑا منی گو دوشنبے ویزا اتکن۔ ویزا کہ اتکن، دانیان یاد کرم دوشن ویزا فلانا تاریخ، فلانا روچ، ما ہمے روچاں، ٹائم، ما ہنا دانا بنا کجام ما کجام تاریخ دا۔ شما تیار بیتا، شما بیائے کراچی۔ ہاں۔ چارمی روچ پدا میں شمے جہازی ایرو۔ ٹھیک ہے، ما دوشنبے سر تاں ما اتکن، چار شپ ما دانیان کرم کے مارا وارا عزت تام کے۔ پنچمی روچ شما 4 بجہ در اتکن۔ دانیان گاڑی ہے، دانیان گاڑی ہمارا وہ ایئرپورٹ ہے۔ صحیح۔ اودا شی ڈنی جاتی ایرپا مارا ترکیہ ایر کن، 5 گھنٹے چلن رہے، پدا اودا 2 گھنٹے نیما دیگه جہازی دیگه پدا برطانیہ، جرمنی کجا ہما گو با۔ صحیح۔ ما سوار بوتیں جہاز، جہاز ہمارا 5 کلاکا ترکیہ با۔ 5 کلاک۔ 5 کلاک جہاز تو مارا ترکیہ لائیں تھی۔ گڑا ما ورگ آپ اودا ملک چار گو نہ، چار انگو گندے اے انگو۔ جہاز توکا دگہ بلوچ ہستا یا تو دوشنبے تے ایوکا بلوچ؟ ما دوشنبے بوتگاں بلوچ۔ اے تو چے مارت کہ اے من اے دنیا توکا روگا، من اے دگہ دنیا یا روگا، جہاز توکا دگہ بلوچ نیست؟ او، ما ہمیں مارت کہ ما چارا، میں اے مردم چارا جہاز اے وشباتی بلوچ کہ آیا تئی فن یا ازم قدر دنیا ءَ چوشیں نوربخش نامیں دگہ مردم سک بازیں۔ بازیں، بلے گیشتر اے استاد نوربخش ءِ فن ءِ آئی ازم ءِ بدولت ایں کہ آ کہ استیں جہاز ءَ مرچی سوار انت تو دنیا ءِ ٹور ءَ روگا۔ جی، جی۔ پدا جہاز ءِ توکا یکے دانیا را جست کو کہ اے استاد نوربخش کے بلے بلوچی ہو۔ دانیا گو ہو، اے استاد نوربخش کے شما ٹور ءَ روگا پروگرام ءَ، دانیا گو ہو۔ نو گڑا جہاز ہمارا بھی گپ دا، 5 گھنٹہ جہاز فیساں، جہاز لین تو ترکیہ۔ ترکیہ ما ہیر کتے، ما چاہ، آپ، ورگ، چیز، مچیں۔ ما پدا دایانا فون کتگ، ہما دیمے مردم، کہ آئی نام ہے کرسٹو۔ او، کرسٹو پہ خود براہ چینی دی انگریزی۔ اے یاتکا میں دیما، پدا ایشا مارا گاڑی سوار کو، مارا برتی ہمیں جاگہ برطانیہ کہ ہمدا۔ او، برطانیہ ادا ما دو شپا وقت کہ نو میں ویفر ہنگا دیم۔ نو چند مردم اتکا ہر جگہ ما رو منی فوٹو لگتا، ہمیں دیوارانی سرا۔ اچھا۔ ہمیں انگریز گونا فوٹو، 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 من چیز ہے، من فوٹو لگتا۔ ہاں، اچھا۔ اسی فوٹو لگتا، طرف ما وجنا ما یار سے نا، ٹھیک ہے۔ ہمیں ہوری شپا ما محفل کو ادا میں راتیں بلوچستان دردان ہاں۔ یاد کن، ایشان فرماش کو ہرچی کہ من زانت کاری، من چشن ساز گرے نہ، بلوچی، چون بوٹا نا، استاد تو بلوچی بلوچان جوانا ناچ کو سیٹ کو، انگریز بھی یاد کن، منی چارگا، بڑا جاگا نہ بو گڑا۔ او جاگا نہ بو، در انگریزاں، کایاں نشتگاں کرسیانی سرا، شراب بیئرش دیم انت، من تو فنکاری پیش دارم۔ جد سفر میں خوشنودی ملے، چاپ لگ گئے میں سرا، میں اوشتاتگاں پدا چاپ لگ گئے، میں نشتگاں پدا چاپ لگ گئے۔ لوٹ آئے گئے ٹیم پدا چاپ خوشی بوتا میں۔ جی ہاں۔ پدا ادا ما جا ما شتیں پدا دگہ ملکیا، اودا پدا ما یک گھنٹہ یا یک شپے اودا ما جا، پدا یک شپے ما جہاز توکا جتا، آپی جہاز۔ جہاز توکا، آپی جہاز۔ او، او۔ بلوچ بوتگیں یا دگہ قوم؟ بلوچ، بلوچ لاتیں، بلوچستان لاتیں۔ کجا؟ ترکیہ یا سویڈن یا جرمنی؟ سویڈن، سویڈن، ہمیں جاگہ دریا ہے نا، برای آپی جہاز اسے ایشی توکا من گوشاں زاناں گوانڈو کنے، ما اودا رنگ ایشی توکا فٹبالی کنے، من چوشیں گاد۔ ما نہ ہو، ما دے مر اودا گڑا انگریز یاد کم شے تہا۔ ہاں۔ کرسی مرسی جتگاں، لوڈ اسپیکر ساؤنڈ ماؤنڈ ما چالو کتگاں۔ ادا بھی انگریزاں منی عزت کو، بلوچاں زبردست منی عزت کو۔ پدا ادا یک بلوچے منا دعوت دات، دے فلانا جاگہ تی، ورا، اودے زبان پدا دانیان بلد ہیں نا۔ انگلشی، انگلشی۔ گوشی بلوچ تی دعوت کتا، فلانا روچ تی شام بدا منی کرا۔ ٹھیک ہے، اللہ بلوچ ایمان بدن، شما بلوچ۔ استاد نور بخش کرد۔ پدا ما شتیں آئی شام و آئی چہ باوجود، پدا مارا دگہ جاگہ پروگرام یا برتا۔ ما ہمیں ملکانی یعنی نام نہ زاناں۔ ہاں، بلے اے بلوچاں کہ ترا دعوت دیں، اشانی فیملی، چک وغیرہ ہم تئی کرا اتکگاں، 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 منا خوش لفظی باز شرف اش داتا۔ زبردست شرف عزت کتا، منا انکہ دست ملنتا، منا خیر جوڑی کتا، وشحتی کتا۔ ہر یک کہ تو منا اتنا بلوچ پارٹی آ۔ صحیح۔ بلوچ مردم، ما چکیں بلوچانی ایمان جتا، ما گیشتر وتی بلوچستانی نام، یعنی گیشتر کجام ساز سرا کہ تو اودا انچو وہدا کہ بوتگے، گیشتر کجام ساز سرا مردماں انجوائے کتو؟ جی، گیشتر انجوائے منا کتا کہ یکے ہمے سیمرگ سرا۔ بجنی استاد ہمیشی ہو۔ کلام لول ویدا۔ ہاں، ہاں۔ ہاں، بلوچی۔ ہمائی سرا کہ گیشتر مردماں اودا چے کتا؟ جی۔ کلام لولو۔ اے جتا یعنی بشام کمالان۔ ساحر۔ جی، بشام کمالان تا پدا ما بینج سے۔ صحیح۔ اچھا، استاد، تو چچو ملک اودا گولت؟ اودا ما ملک گول تقریباً 11 ملک ما گڑا، اودا ما چہ آخری ملک ءَ واسطہ کشتی۔ ہاں۔ و چرے ملک ءَ آخری ملک ءَ بیتا، چرے ملک ءَ چہ آدم دگہ ملک۔ مطلب تو جہاز سرا شتگے یا جہاز سرا۔ یا بس ءَ و دگہ چیز سرا سفر کر؟ سہ جاگہ ما ریلا شتگے۔ ریلا شتگے۔ چارمی پدا جہاز ءَ بوتگے۔ پدا ہمدا کہ مارا جہاز ایر کتا، ادا پدا منی دگہ پروگرامے بیتا، شوے بیتا۔ ہاں۔ اے شو ما ادا جتا۔ پدا جہاز ءَ بوتگاں، پدا دگہ جاگہے ءَ شتگاں۔ آ جاگہ، یعنی منا نام یاد نہ، منا وت را تعلیم نہ کہ من بلکتاں ہمے جاگہانی نام وتی کرا درج بکناں، ما چکر رسیں۔ اے شوانی توکا استاد چچو مردم تقریباً اتکا تو اندازہ جتا یک شو؟ مردم تقریباً ہر شو ءِ توکا 500 مردم، 800، 500، 800، 500 مردم چہ کمتر بیل تو جاگہ نہ۔ سازا و زبان نہیں، بلے باز وھدا تو چو چارتگ کہ ہمے مردم کہ تو ساز جنگا ئے، اناگتا ناچا شروع بوتگا؟ جی ہو، ناچا شروع بوتگا، مگنا بازیں اتکا انگریزاں درو گوریاں، اتکا مثلاً شروع کتا چاپ جنگا، کرسیاں چہ جاگہ نیست، پہ نندگا مردم چند وقت تہا کپتا، چند میں دردانی کہ بلوچ گون بوتگن۔ واہ۔ بلوچاں پدا شروع کتا ناچ جنگا، ما چکیں بلوچانی، ہر یکی یعنی وتی زبان استعمال کنگ۔ چوشیں ملکی گڑا ترا یاد ہے کہ ترا گیشتر کجام جاگہ گیشتر دوست بوت؟ منا گیشتر اے ملک توکا منا ہمے جاگہ سویڈن؟ سویڈن منا۔ سویڈن گیشتر۔ آئی زیب بھی وش ہے۔ ہاں۔ اور جو آئی سبزی بھی وش ہے۔ آئی کوہ ما جلس متی کوہانی سر درا سب سبز کتا چی انگورا۔ ملک، ملک کا میاں۔ بلوچ چون اتاں؟ بلوچ زبردست۔ واہ واہ، واہ واہ۔ او دا بلوچ زانگ نہ با کہ تان چو بلن تان بڑے بلوچاں بڑے چین۔ درس یک۔ بلے واڑو وا بلوچاں شما اخلاق ہے، شما زبان ہے۔ باقی آمر کے توکا کہ اے بلوچ کا اشتا بوتگاں، شان فرمائش کتا کہ ما چکیں بلوچانی۔ اشان فرمائش کتا سیمرگ ہے، اشان فرمائش کتا کانپور ہے، اشان فرمائش کتا زیروں کو ساچان ہے۔ گڑا ما گندہ ترے بلوچاں کو شور کتا، آیاں بھی شور کتا، وہاں پر ناچ نوبت۔ ما چارگا اتیں یک جاگہے کہ ہستیں، مئے بینجو ءِ بلائیں یک استادے، استاد عبدالرحمن بلوچ ظاہر ات، آئی ءَ چون ترا درگیتکگ؟ آئی ءَ انٹرویو کہ ہمے ہمدا کہ استاد عبدالرحمن ءِ یعنی لوگ جاگہ ہیں، ہاں۔ ادا مئے پروگرام شروع ہست۔ ہمے جاگہ تے شروع۔ ہمے جاگہ مئے شروع ہست۔ منا دانا گو کہ ایشی کہ استاد عبدالرحمن ءِ بازار تہا۔ آئی ءَ زانتگ ات کہ استاد عبدالرحمن زانتگ ات، پجا آورتگ ات پیسرا۔ پجا کہ عبدالرحمن بھی معلوم ات کہ ایشی شپاں بشک انگدا کہ۔ صحیح۔ جی ہاں۔ گڑا ما چودا ریل اساس ریل مارا ہمیش ٹپا ہی کو۔ ہاں۔ جی ہاں، ہم دفعہ جنکی میں دیم آیا، وہ تو زان گمان نہ با۔ من گوشاں نا مردینے گاڑی چڑھائنی، چلائنی پر مردینے تو جنکی ہے۔ او یاد کم دانیا منشی سب پہچانتا ہے کہ نہیں، یہ لڑکی ہے۔ بس کہ تو کو لڑکی میں دیما اس کا شو۔ گتم نی بینجو رمشی تو بینجو مزو، بینجو مزو، بینجو من وت زورم گو۔ مارا برتگی تی گاڑی کرا کسانے گاڑی بیت، مارا گاڑی سواری کو۔ مارا یار کہ عبدالرحمن بازار۔ ما کہ نشتے ادا پہ ما میں فروٹ مروٹ ایش آ دی انچیں یار۔ ما کہ مشکل سے اے عبدالرحمن۔ تاں استاد عبدالرحمن، ما استاد عبدالرحمن دی، منی چم بتر روی نہ بوتاں۔ صحیح۔ ما گے گڑاش کو نشت، منی کرا ما گپ کو مجلس کو شین شپیتی پروگرام ادا ما شر ناچ کنا بلے ما منگو سب۔ چچو وہدا پد تو استاد عبدالرحمن دیستا بدن گندگا؟ جی او، تقریباً 25 سال، 23 سال ہمیں اندازہ بھی ما عبدالرحمن نیستا۔ آ ٹائم عبدالرحمن ادا کراچی بیتا، ما بینجو بنانے بس عبدالرحمن کرا سک دیر ہیں آ ٹائم۔ آ ٹائم عبدالرحمن ہمارا بینجو کا، عبدالرحمن کو سگائیں کہ بزاں اے ملک ءَ نور بشک آؤکیں نہ بیتگ، چی ملک ءَ نور بشک ءِ استاد ءَ نہ دیستگاں، بلے استاد ءَ ما زاناں زیادہیں شوقی ءَ یارتا و زیادہیں فرمائشی ءَ یارتا۔ اچھا۔ استاد نور بشک من چشیں ملک ءَ نہ۔ استاد نور بشک بلوچستان ءِ توکا نور بشک ءَ چکر تا نند نیاد مئے مجلس دیوان کتا، آ ٹیمی استاد نور بشک ءَ گوں ما شتگوں چہسرا مانو آئی ءَ پدی ءَ دو بینجو استاد ءَ جتا، دو بینجو من جتا۔ استاد نور بشک ءَ شکر الحمدللہ کہ ما استاد نور بشک دی، او مارا خوش طبیعتی ملے، آ ٹیمی نور بشک ءَ بینجو جتا، ہم ساچانا ساز کرتا، ما گوشتا، اللہ ما کدی بھی نور بشک وڑیں بینجو والے من بگی۔ مارا ہمائی نام ہے صدق کیا، مارا اے سو پدا ملے سب۔ صحیح۔ ما لائق نہ، من چی بینجو والے۔ استاد عبدالرحمن گوشی گپا۔ جی ہاں، استاد عبدالرحمن وتی جند ءَ گپت۔ صحیح۔ استاد عبدالرحمن مارا زبردست عزت دات۔ من انچو ہما مردم کو جو مارا لوٹیں تھا، آئی بھی من نہ دے، من کئی عزت چی بزرگاں چی عبدالرحمن کے بزرگاں یا کہ لاتیں میں بلوچ است۔ استاد دگہ جستی تا۔ بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔